تو کجا روگا ئے؟ من مدام ہمے جست کت۔ آئی ءَ چوناہا زانتگ ءَ ما کور ءِ جمپ ءَ پسانی واستا کاہ ءُ بوچ کاراں۔ من ہم آئی ءَ را ہر وہد یکیں پسہ دات، کلیر ءِ زیارت ءَ۔ پدا آئی لنٹانی سرا عجبیں مچکندے تالان بوتگ ات۔ داں دیراں آئی چمانی گوانزگ ءَ یک شوکیں واہشے ءَ چیک وارتگ ات۔ سور ءِ 15می سال ءَ ہم آئی ءَ را چک نہ بوت۔ یک روزردے آ بان ءِ پیشگاہ ءَ نشتگ ات کہ آئی دپ ءَ در اتک، منا کلیر زیارت ءَ بر۔ پدا ٹہکے دات ءُ کندتے کہ اے کلیر زیارت ءَ پہ چی بوت کہ من دپ ءَ در اتک؟ من کلاگ زرت۔ اے کلیر زیارت تئی پت ءِ شوکیں پاگ ایں کہ ترا پرائی ءَ زہیر بوگ ءَ ایں۔ اینچکیں پاگ پورا کاہدانے۔ کندگ کندگ ءَ مئے چم ارس بوتاں۔ پدا نہ آئی ءَ کندگ اتک، نہ منا۔ یک مگربے آ دلمانگ ات کہ چراگ ءَ روک بکن۔ چراگ ءَ روک کو۔ آئی دست، پاد، سر ءِ مود، بروان، سرجمیں جان سوتک۔ بس ساہ ئے منت۔ گوں ہمے زیماں آئی ءَ زند ءِ دو عذابیں ماہ گوازینت۔ پدا ہردیں کہ آدینک ءِ دیم ءَ اوشتات، آئی چم ارس بوتاں۔ ءُ من پسانی کاہ ءُ بوچ ءِ نیمون ءَ بان ءَ ڈن در اتکاں۔ زندگی ءِ شپ روچ بوتاں ءُ روچ شپ۔ آ مدام بان ءِ دریگ ءِ دپ ءَ نشت ءُ گواتی نازینت۔ ہمے کہ منی دست ءَ چادر ءُ داسے دیستاں، گڑا جستی کو، کجا روگا ئے؟ اے جست ءِ تام ءُ منی پسہ ءِ لذت ہر دو ہلاس اتاں۔ اے گپ من ءُ آئی ہر دوکا زانت، بلے ظاہر نہ کو۔ مرچی من داس ءُ چادر زرتاں۔ آئی جست کنگ ءَ پیسر پسہ دات، کلیر زیارت ءَ۔ آئی نیمگ ءَ ہچ آواز نیاتک۔ من سرجمیں راہ ءَ جیڑ ات کہ من چوش پرچا کو۔ بگندے آئی ءَ منی گپ دل ءَ آورتاں۔ بگندے آ۔ من کور ءِ جمپ ءِ سرا داں دیر ءَ نشت ءُ گواش چارت۔ عجب ہاموشی ات۔ گز، کئور، کور، گواش درست ہاموش اتاں۔ ما پسانی واستا کاہ چت، مگرب کزا لوگ ءَ اتکاں۔ گوات سبک سبک ءَ بان ءِ قبلہی دریگ ءِ تاک ءَ پچ ءُ بند کنگ ءَ۔ بلے اے سر ءُ پر ءِ تہا ہم ہاموشی گون ات۔ لوگ ءَ پترتاں۔ آ تہت ءِ سرا دراج ات۔ آئی ءَ چراگ روک نہ کتگ ءُ بان نیم تہار ات۔ تہاری ہاموش ات۔ چرت ہم بے گوانک اتاں۔ من چراگ روک کو۔ آئی نیمگ ءَ نگاہے چارت۔ داں نیست ات۔ آئی چم ءُ دپ پچ اتاں۔